السلام علیکم سنگت، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دمانی شہزادہ۔ سنگت، اڄ دی ویڈیو جیڑھے تاں پاݨی تے، کیونکہ اڄ ݙوجھی ݙیہاڑ ہے، ساݙا پاݨی کونی۔ ساݙے نال جیڑھے ڳاؤں ہن چار پنج، گنڈی عاشق، گنڈی عیسب، موچیوال، گرا رمزی وغیرہ، تے نواں گرا، پراݨا گرا، انہاں تے پاݨی کونی۔ تقریباً چھ ست ڳاؤں تھیندن۔ تاں اللہ پاک ساݙے حکمراناں کوں ہدایت ݙیوے تے اللہ پاک ساݙے حالات خصوصی رحم و کرم کرے۔ تاں ہݨ سنگت ویندے پئے پاݨی بھرݨ اساں، کیونکہ پاݨی تاں ہے کونا۔ تاں ہݨ نکلدے پئے گھر کول پاݨی دی طرف۔ سنگت، جیڑھے چھوٹے ٻال ہن تاں او ساݙے نال چمبڑے ودن کہ ساکوں نیوو۔ تاں بھݨیجا میݙا پچھوں بھڄدا آندا ہے تے او رووݨ لڳ ڳئے، ݙیکھدے پئے ہوسو۔ تاں ایکوں اے آہدے میکوں نال نیوو تے اساں آہدے نہیں، چکرے سیں، کیڑھا کم ہے تیݙا؟ آخر کار آ وڑے۔ انوں ٻئے ٻال بکوڑے بھڄدے آندن کہ ساکوں وی نال نیوو۔ تاں بہرحال اساں اللہ اللہ کریندے پاݨی دو ویندے پئے ہیں تے اے ݙیکھدے پئے ہوسو، اے نوجوان ہی پاݨی دو چھکی ماری ویندا ہے۔ تاں اللہ پاک خیر کرے۔ دوستو، ساری تاں سواری ہے، زرانچ ہے ساݙے کول، تاں ساکوں تاں ایݙی ٹینشن نہیں تھیندی۔ تے جیڑھے دوست شودے ݙیہاڑی مزدوری کول آندن، گھر جیلے آندن تاں پاݨی نہیں ہوندا تے انہاں دی سواری وی نہیں ہوندی، تاں انہاں غریباں کوں ٻہوں ٹینشن تھیندی ہے۔ تاں اللہ پاک ساݙے حالات تے خصوصی رحم و کرم کرے۔ تاں بہرحال مین روڈ تے چڑھے ویندے ہیں، جیڑھا پراݨے گرے والا تلا ہے، اوندے حالات ہی ٻہوں نازک تھئے پئن، اتھاں پاݨی دی کمی ہے، شارٹنگ ہے، جیندی وجہ توں پاݨی تھوڑا ہے۔ تاں اساں ویندے پئے میاں پاݨی بھرݨ۔ تاں اتھاؤں ہݨ مڑدے پئے ہیں، کھوکھر گاؤں دے نال پاݨی کھڑا تھیا، اتھاؤں پاݨی بھرینے ہیں تے فل ماحول جیڑھا ہے تہاݙے نال شیئر کرینے۔ تساں ساݙی ویڈیو کوں مکمل ݙیکھسو تے جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے شیئر کریسو۔ تاں سنگت، ہݨ پہنچے ہیں پاݨی آلی جا تے، اے غریباں دا پاݨی نے، اتھاؤں اساں پاݨی بھریسوں بارش والا، کیونکہ جیڑھا تلا ہے پراݨے گرے والا، اوندے تے ہک تاں رش ہی ہوسی تے باقی اتھوں دا جیڑھا پاݨی ہے او کم ہے، شارٹ ہے، تاں اتھوں پاݨی تے ٻہوں مسئلہ بݨ ویسی، ٻہوں ٹائم لڳ ویسی۔ تاں میاں پاݨی بھریندے پئے ہیں تے میاں پاݨی ہوندا ہی ٹھڈا ہے ماشاءاللہ، تے ہوندا ہی وݙا مزے دا وی آئی پی ہے۔ تاں بھرا میݙا شروع پئے تھیا پاݨی تے، تے میں بݨیندا کھڑا ویڈیو، انوں پتریر میݙا وڑا کھڑا پاݨی دے وچ، ݙیکھدے پئے ہو تساں۔ اے جوان ݙوہیں شروع پئن تے اے ٻیٹھن تے چساں چیندے چھوٹے چھوٹے ٻال۔ میں وی شروع تھی ڳیاں تے بھݨیجا میݙا ویڈیو بݨیندا کھڑا ہے۔ اچھا سنگت، اڄ میݙا ویڈیو دا مین مقصد ایہو ہئی کہ اپݨے حالات تہاکوں، تہاݙے نال شیئر کرݨ دا، تے باقی انہاں حکمراناں تے جیڑھے کہ موجودہ ہن یا گزر ڳئن، جیڑھے پہلے ہن تے جیڑھے ہݨ کم کیتی پئن، اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ اگر موجودہ ہی اے کم کرن تے جیڑھے گزر ڳئن او وی اے کم کرن، تے انہاں تے انہاں اچ فرق نہ رہ ویسی۔ تاں سنگت، اساں انہاں کوں بد دعا ہی نہ ݙے سڳدے۔ بس سنگت، انہاں کوں ایہو آکھدے ہیں کہ انہاں دے ٻال اگر منرل واٹر، صاف پاݨی پی سڳدے ہن تاں ساݙا ہی کوئی حق بݨدا ہے، ساݙا ہی حق ہے۔ تاں انہاں کوں ساݙے اتے وی کوئی توجہ ݙیوݨی چاہیدی ہے، کیونکہ سنگت، اساں وی انہاں دی کار انسان ہیں، ساݙا ہی حق بݨدا ہے۔ اے اگر منرل واٹر پی سڳدے ہن، ساکوں منرل نہیں ݙے سڳدے، صاف ستھرا تاں ݙے سڳدے ہن نا۔ تاں سنگت، ہݨ انشاءاللہ پیپے جیڑھے ہن تاں بھریجݨ آلے ہن عنقریب، تاں اساں پیپے بھر چھوڑن تے ہݨ وارا ہے وݙے ڈرم دا، جیڑھا کہ ٻہوں ہی مشکل ݙسدا پئے۔ بہرحال انشاءاللہ لڳے لڳے انسان ٻہوں کجھ کر سٹیندا ہے۔ تاں شروع تھی ڳئے ہیں ڈرم تے، تاں انشاءاللہ 5 منٹاں دے بعد ڈرم ہی ختم ہوسی۔ ڈرم وݙا ہے کیونکہ ایندے اتے کافی ٹائم لڳسی، تاں اساں وی شروع پئے ہیں تے جلدی جلدی بھر گھنسوں۔ تاں سنگت، آخر کار اساں کافی دیر شروع رہوݨ دے بعد پاݨی مکمل بھر چھوڑے تے ہݨ ویندے پئے گھر دی طرف۔ تاں سنگت، تساں کمنٹ دے وچ اپݨی رائے ضرور ݙیسو کہ انہاں حکمراناں نے آیا ساݙے نال صحیح کریندے پئن موجودہ یا غلط کریندے پئن۔ تاں گزر ڳئن جیڑھے تاں گزر ڳئن، انہاں دا تاں ہݨ بندہ کجھ آکھ نہیں سڳدا۔ تاں عوام کافی تبصرے کیتی پئی ہوندی ہے، تاں تساں کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ سنگت، جیڑھی اے ویڈیو جیڑھی ہے تاں میں کہیں سیاسی پارٹی دی طرف نہ لیندا پیا۔ میری کہیں نال مخالفت کونی تے نہ میکوں سیاست آندی ہے تے نہ میں سیاست وچ وڑنا چاہنا۔ سنگت، گرمی وی ٻہوں زیادہ ہے تے پاݨی وی ضروری بھرݨا ہے، کیونکہ پاݨی کو۔ سنگت، ساݙی اس چھوٹی جیہی ویڈیو، امید ہے تہاکوں مزہ ݙتا ہوسی، تاں اپݨی کمنٹ دے وچ رائے ضرور ݙیسو۔ اللہ حافظ۔